اے پاپے آئے، پاپے اپر ہی ٹنگی اڑے سن۔ اللہ خیر ہی کرے۔ ہن گرمیاں نا سسٹم تیار ہونا پیا۔ بجٹ پیش ہویا نا۔ بجٹ پیش ہویا تو پکھے لانے پے۔ بجٹ پیش ہویا تو پکھے لائی رہے۔ ہاں، پکھے۔ اے سی لواسو۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہیں جی اک نئی ویڈیو کے اندر۔ موسم کافی سہانا ہوئی گیا جی، سوہنی سوہنی دھپ نکلتی ہے، تے اے بکری بھی چری رہی ہے، تے بکری جیڑی ہے نا جی، او سنار ہے، تے بکری کیڑی ہے جی؟ اے سندھی ہے، تے اس نا بگروٹ او دا ہے۔ سندھی بکریاں جیڑیاں ہونیاں نا جی، او سالے ہی دو واری سونیاں۔ تے اجے اس نا بگروٹ اگلا ہی نہیں تگڑا ہویا، تے ہن پھر سنار ہوئی گئی ہے۔ اج گھر ہی موجود ساں جی، سکولوں چھٹیاں ہوئیاں، آرام کری رہے ساں، تے گھر آلیاں آرام نہیں کرن دتا۔ انہاں بھیجیا، جاؤ جی، چیزاں گھنی اچھو ہے۔ ظاہر ہے گھر بندہ رہے تے پھر گھراں نے کم کرنے ہی پینے، باہر نکلی جاؤ تے پھر بندہ آزاد ہوئی جانا۔ تے اس وجہ سے اساں زیادہ باہر ہی رہنے آں، گھر گھٹ ہی رہنے آں۔ ہن او موٹر سائیکل کھلایا، او روڈ ہے، او پاپا اک اچھنا پیا رکشے آلا ہوئی۔ ظاہر ہے ہن اساں اپنا موٹر سائیکل آندا، رکشے آلے کیا کرساں، تے شاپنگ جیڑی کرنی ہے جی، او ڈڈیال شہرے وچ کرنی ہے۔ جیڑیاں انہاں اے چیزاں بائیاں نا، اے ساڑے اتھے بازارے وچ کون لبنیاں۔ اے جیڑیاں چیزاں لبسن نا جی، اے ہن لبسن اساں کی ڈڈیال شہرے چوں یا زمان چوک چوں۔ ہن باقی او موٹر سائیکل کھلتا ہوا تے موٹر سائیکل ہی مارساں کک تے او پہنچساں جی ڈڈیال شہر۔ تو اس ویلے میں پہنچی ہاں جی زمان چوک، بغیر لیٹ کیتی ہاں، کیونکہ دھپ اتنی بھکنی پئی سی نا، تو میں آکھیا راہی کھلنا، تے اساں لیٹ نہیں کیتا۔ تے اس ویلے اساں پہنچی آئے ہاں جی عثمانی سپر سٹور نے سامنے۔ تے اج گڈی شڈی بھی آئی ہے، مال تازہ ہویا ہوا سی، اس کا مطلب ہے تازہ تازہ۔ جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ شاپنگ کری ہوندی نے؟ اللہ کا شکر۔ کیا نام ہے باپے نا؟ راجہ عدیل، ساولا پیرو۔ ساولا پیرو، بڑے دوروں آئے ہو شاپنگ کرنے واسطے؟ چیزاں لبھی گئیاں جیہڑیاں گھنیاں نے؟ جی ہاں، ساریاں لبھی گئیاں۔ ساریاں لبھی گئیاں۔ باقی ہن اساں اندر جلنے آں جی، شاپنگ جیہڑی کرنی ہے، او کرنے آں اتھوں۔ اساں ہن سٹور نے اندر آئی چکے آں جی۔ تے اے دا ساڑے پاپا ہور۔ پاپا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ استاد جی، پھوکاں چاہیے۔ پھوکاں۔ پھوکاں۔ ہاں، کیہڑیاں پھوکاں ہیاں؟ سستیاں تے داڑیاں۔ بعد میں لے جاؤ، تو ہن منگے پیسے۔ پیسے منگنے نا، سو روپیے تے پونڈ منگنا ہے۔ پونڈاں نی گل کرو۔ کیا ریٹ ہے اس نا؟ 50 روپے دے دے۔ 50، ویسے کیا ریٹ ہے؟ ویسے 60 روپے دے دے۔ ویسے 70 روپیے۔ 60، 60۔ 60 تو 50 روپیے دے جان ساں جی۔ اے ہن غبارے وغیرہ ساں کی کندے؟ اے پاپے آئے، پاپے اپر ہی ٹنگی اڑے سن۔ اللہ خیر ہی کرے۔ ہن گرمیاں نا سسٹم تیار ہونا پیا۔ بجٹ پیش ہویا نا۔ بجٹ پیش ہویا تو پکھے لانے پے۔ بجٹ پیش ہویا تو پکھے لائی رہے۔ ہاں، پکھے۔ اے سی لواسو۔ پکھے ہے پائراں کا تو کون نہیں۔ اے تے میں شاید پہنچی جاؤں، میں پاں ٹنگے آپ۔ کوئی ضرورت کونی ہے۔ السلام علیکم قاضی بھائی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ اللہ نا شکر۔ ٹوٹل جتنا اتھے بڑا مزہ اچھنا، فیملی پروگرام ہے اور حقیقت ہے، اساں سارے بہی تے تکنے ہاں۔ بہت مہربانی۔ کیا ناں ہے؟ شاہد نام۔ شاہد اقبال، اسرار نا کزن۔ اچھا، اچھا۔ اور سناؤ؟ جی، سلام ادریس صاحب کی، تے تساں کی بھی، تے اللہ پاک تساں کی اور برکت دین، اللہ پاک کامیاب کرن نے۔ تے جس طرح کوئی اپلوڈ ہوئی، انشاءاللہ ضرور۔ جزاک اللہ۔ ٹھیک ہے۔ تساں کی اللہ تعالیٰ خوش رکھے، تساں بڑے جڑا نا اچھے جگہ دسنے ہو، مکان دسنے ہو، لوکاں نا تعارف کرانے ہو، اللہ تعالیٰ تساں کی خوش رکھے۔ آمین۔ تے مزید ترقی دین۔ آمین۔ اچھا، جزاک اللہ۔ سارے اور مزے دی گل، سارے اساں تکی نا، ساری فیملی بہی تکنے تساں نے پروگرام۔ سارا کشمیری ولاگ، سفیر صاحب، عرفان صاحب۔ کشمیری ولاگر۔ ہاں، ولاگر جی۔ ٹھیک ہے، او ایک ہمارا کزن اسرار۔ یہ ہمارے دو ٹیچر۔ سر، ملاقات تو کیا نہیں ہوئی ہے؟ کیوں نہیں ہوئی سر جی؟ روٹی کھانا کٹھے کھادا سا۔ اچھا، اور سب خیر سے ٹھیک ہے؟ اللہ سے کامیاب کرے۔ ٹھیک، مہربانی۔ خوش رکھن، اللہ کامیاب کرے، انشاءاللہ تساں نے پروگرام سارے میں لائک کرنا ہے۔ جزاک اللہ۔ عثمانی سپر سٹور ہے، کوئی چیزاں گھنی، تے اس ویلے اساں آئی گئے ہاں جی اگے ڈکسی نے سامنے۔ تے ظاہر اساں پتہ لگی گیا ہوسی شاپنگ اج اساں کیسی کری رہے تھے۔ اس ویلے جو میں آیا ہاں، او اتھے ایک نواں پلازہ بنی رہیا، اس نے نال ہی کھلتا ہاں۔ تے موٹر سائیکل میں کھلایا، او دیکھو اس وچ تساں تکو جو میں کتھے لوڑی ہے۔ تساں پتہ ہی ہے اس ویلے جیڑی گرمی پکھنی پئی نا جی، اگر اس دھپے وچ انڈے رکھے جان، انڈے وی جیڑے ہیں نا جی، او وی ابال ہوئی جاسن۔ ظاہر ہے موٹر سائیکل اگر دھپے کھلاساں ہویا اور اس نے اپر ہی میں بیساں ہویا، تے تساں پتہ ہے پھر ماڑی صورت حال کیا ہوسی۔ اس وجہ سے اسی کھلایا چھاواں۔ تے باقی ہن جلنے آں ڈکسی، اتھے پتہ لگی گیا ہوسی شاپنگ اج کیسے کری رہے ہیں۔ پھر اتھے جلنے آں جی، چیک کرنے آں اج اساں گھننے کیا ہیں اتھوں۔ لو جی دیویو تے سجنو، تے اس ویلے اساں آئی گئے ہاں جی ڈکسی نے اندر۔ او اساں تکو جی کاؤنٹر اس ویلے خالی ہے۔ مینیو میں گھنی تے اس ویلے آئی گئے ہاں ٹیبل پر۔ اتھاں ہن چیک کری رہے ہیں کہ کیا سلیکٹ کیتا جائے۔ تے کافی ڈیلاں شیلاں وی موجود ہیاں، ادھر وی چیزاں موجود ہیاں۔ ظاہر اساں کرنی ہے ڈیل، تے ڈیل جیڑی میں چیک کیتی نا، او اے ہی ہے، فیملی ڈیل۔ ظاہر ہے گھرے واسطے جلی جانا تے پھر ایہہ ٹھیک رہسی ہے، جس سارے بھکھی وی جان تے کم وی مناسب ہوئی جائے۔ استاد وی آئی گئے۔ استاد جی، اے آلی ڈیل کرنی ہے۔ ٹھیک ہے، تے جاؤ تے۔ اے پیک کرنی ہے۔ ٹھیک ہے۔ گھرے واسطے۔ کتنی دیر لگ جاسی؟ انشاءاللہ 20 منٹ لگ جاسی۔ 20 منٹ۔ باقی ہن اساں 20 منٹاں بازار پھری چھڑے۔ تو پیزے شیزے نا آرڈر دتا، تو انہاں ٹائم دتا سی 20 منٹ۔ 20 منٹاں میں آیا، کوئی ہور معاملہ شملہ کری، تو اس ویلے میں آئی گیا فریش بیگ نے بالکل سامنے۔ اتھا پاپا ہور بیٹھے ہوئے، عوام نی خدمت کری رہے گرمی نے موسم وچ۔ استاد جی، کیا حال ہے؟ شوارما۔ شوارما دے رہے ہو؟ میں سمجھا سی کہ لسی نا گلاس دے رہے۔ یہ بھی ہے ادھر۔ ربڑی ماڑی نا چیزاں لگنی کونی۔ او پاپا جڑا ہے نا، ماڑا دشمن ہے۔ او یہ ٹوپی جس لائی ہوئی ہے، پتہ نہیں تکی دے نسی جانا، کیا وجہ ہے؟ ویڈیو نہیں بنوانا چاہتا۔ نہ، بڑا فیمس بندہ ہے، اساں تکی سکنے ہاں۔ اے، ہن تو منڈی آئی گیا نا۔ ٹک ٹاک نا سٹار ہے۔ پر اپنی ویڈیو بڑی سارے پر تبصرہ ہی نہیں پسند کرنا، پتہ نہیں کیا وجہ ہے۔ اس نال اسی ڈالر ہی نہ لگے جاسن سارے، کیا کرنا ہے؟ استاد، بندہ تو چنگا نے۔ بڑے دوروں میں اچھنا ہویا، استاد ہی ملنا سا، استاد ملنا ہی نہیں۔ منہ چھپائی گھننا ہے، پتہ نہیں کیا وجہ ہے۔ باقی ہن جلنے جی فریش بیگ نے اندر، اتھوں اساں گھننا سی کیک، تے کیک شیک اچھی گھننا ہے۔ اس ویلے فریش بیگ نے بالکل اندر اساں آئی چکے ہیں جی، بیک سائیڈ اساں کی نظر اچھنا ہونا ہے کیک۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت کیک لگے ہوئے، تو ماڑی مرضی ہے ہن کیڑا سٹائل کراں، تے اس واسطے اساں سوچنا پیسی ہے۔ چٹے، کالے، سوہے، نیلے، پیلے، ہر طرح نے کیک لگے ہوئے۔ پاپا وی یا سوچنے پے بندہ کدھروں آئی گیا۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا ناں ہے؟ محمد عثمان۔ عثمان۔ کیک تساں کڈی تے دسو یا ہور کوئی ایسی ہے؟ نہیں، کڈی دئی۔ مفت؟ پیسے لیساں نا، مفت کیڑا؟ پیسے لیسو؟ یہ گل چنگی تے نہیں نا استاد جی۔ اور کونٹر گل کرو، آؤ سا دے مفت۔ اچھا، کیک ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ گھبرانا نہیں ہے، بالکل نہیں گھبرانا۔ اے لا کیک کٹنا ہے استاد جی۔ اے لا۔ ہاں، اے کڈی رو ہے۔ تے اس پر خوبصورت جی رائٹنگ کری کسو۔ میں رائٹنگ کرنا، وہ کری جاؤ۔ رائٹنگ والے پاپا ادھر ہے۔ پاپا جی، اچھا ہے، رائٹنگ کرے۔ کسی سکول کا بھیجنے رہے، اس کو رائٹنگ نہیں ہونی۔ وہ سکولاں پچھے جانا۔ اے سکولاں نے پچھے جانا رہیا، اگے نہیں جانا رہیا۔ اگے جانا ہونا سی تو اسی لکھنا اچھنا ہویا۔ ڈڈیال شہر والی شاپنگ کری تاں مڑی تاں اساں اس ویلے آئی گئے ہاں جی ڈکسی نے سامنے۔ انہاں دتے سن 20 منٹ۔ ہن جلنے ہاں اندر اور چیک کرنے ہاں سارا انہاں آرڈر تیار کیتا یا کون کیتا۔ کاؤنٹر نے اس ویلے بالکل سامنے آئی گئے ہاں جی۔ ہن پیکنگ شیکنگ ہو رہی ہے۔ سر جی، تیار ہوئی گیا؟ ہاں جناب، تیار ہو گیا۔ 20 منٹ پورے لائے نے یا زیادہ تو نہیں لائے نے؟ پہلے ہی ریڈی ہوئی گیا، لیکن اس کو لیٹ آئے۔ ذرا بندہ ڈڈیال شہر لگا جائے تو پھر ٹائم تو زیادہ لگی جانا ہے۔ باقی ہن پاپے پیکنگ شیکنگ کری رہے، پیمنٹ جڑی ہے نا معاف کری رہی ہے۔ ڈرنک کری رہے جی، ڈیو کری رہے۔ ڈیو کری رہے۔ باقی ہن سارا نظام تیار ہوئی گیا جی، انہیں ہن دینے بل شل۔ دا بھی پاپا ہور آئے، لگے ہوئے یو کے والے ہن کہ اج میں جائی رہیا ڈکسی پر۔ کیا حال ہے؟ حالات آنے اس ویلے پونڈ پہ اچھو ہے۔ کل بجٹ پیش ہویا ہے تے۔ اور سناؤ؟ سب ٹھیک ہے؟ امن۔ پیکنگ وغیرہ کرائی ہوئی ہے، شاپر ہن آئی گئے دو اتھے، باقی ماڑا پاپا ہور رش پچھے۔ او ڈبہ بڑا ہے، او ذرا رکھنا پیسی ہے جھولی وچ، اگر جھولی نہ رکھیا ہوا تاں سلائیڈ جڑے ہیں جو سارے بک ہوسن۔ تاں موٹر سائیکل اساں جا کھلایا سی نا، او چھاواں کھلایا سی نا، اتھے اس وجہ سے سپیشل جگہ بنائی ہے۔ عوام اتھے اگر شہر تو بائک کھڑنا ہوتا ہے، تو اتھے چھاواں موٹر سائیکل کھلائی کرنا ہے۔ ہن اے چیزاں موٹر سائیکلاں لائی کنے آں جی۔ او پاپا ہوری لانے موٹر سائیکلاں، اپنا ناں نہیں پایا۔ صحیح ناں کیا سنا؟ ماڑا شہباز۔ کے جا سوں؟ رٹے۔ رٹے سوں؟ جی۔ عثمان نے گمنڈی تانوں؟ ہاں۔ جاننے ہو؟ بڑا مشہور شخصیت ہے۔ باقی ہن اس نا کیا کرنا سی پیسی پاپا؟ اے نال لانا پیسی یا جھولی چ رکھنا پیسی؟ اے ہن جھولی چ ہی رکھنا پیسی، اس نا ہور کوئی حل نہیں ہے۔ تے ٹائم جیڑا ہے نا جی، او دیگری نا ٹائم ہے، کوئی شامی نا ٹائم نہیں ہے، کیاں کہ بارش اتنی طوفانی اپر چڑھی ہوئی نا، تساں تکی سکنے ہو، جھاڑ جیڑے ہے نا جی، او کالے سیاہ ہے کہ نہیرا پئی گیا۔ تے ظاہر می لگنا کہ اے جیڑی ہے نا جی، کوئی ناس ہی پیسی ہے، کیاں کہ انہاں دناں جیڑا ہے نا جی، او ناس کافی پئی رہی ہے۔ میں پھر اتھا آئی گیا ساں کہ جلے تھوڑا انجوائے کری اچھنا ہے، کیاں کہ دھپ سی ہے، کافی گرمی زیادہ سی ہے۔ پھر کدھر جان جوگے کون سا، تاں میں اج کوئی تھوڑا گھنو ہے سکون۔ تے اس ویلے میں جیڑا آیا جی، او بالکل سکون والی جگہ آیا، سکون گھننے واسطے۔ تساں وی سکون گھنو ہے ماڑے نال، اگر محسوس کرو تساں، تاں بہت ہی پیارا ماحول بننا ہے، بندہ اتھا سکون ہی رہا۔ صرف 5 منٹ سکون نے گھننا تاں میں نا چس آئی جانی ہوسی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں تاں آخساں ساریاں کی تساں روزانہ یا 2 منٹ یا 3 سو 5 منٹ روز سکون نے گھنیا کرو اور اپنے بارے وچ اور اپنی زندگی نے بارے وچ ضرور سوچیا کرو، کیونکہ تساں جیڑا ہے نا جی، دیہاڑی جے کچھ کیتا ہونا ہے، زندگی جے کچھ کیتا ہونا ہے، تو او اس طرح نے خیالات، ایہہ جی پرسکون جگہ آئی جانے۔ تو باقی اج نی ویڈیو تساں کیتی سی ہے انجوائے۔ تو تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔ تو باقی میں ہن سکون تھوڑا ہور چکنا ہے بیک کیمرے پر۔